ہک ہنج دے نال پھپھڑ پوسوں۔ اساں موسم یار پھپھوڑے دا، ساکوں سانبھ رکھیں سکرولی نال۔ نعیم خان ڈار صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میری تسی روہی دے مظلوم دوستو اور تھل دمان دے تریسے لوگو، السلام علیکم۔ سب توں پہلے تے میں فقیرا بھگت مرحوم دے، انہاں دی اعزاز اچ، اس مرحوم دی شان اچ چند کلمات کہ فقیرا بھگت ہک شخصیت دا ناں نہیں، اے ہک تحریک دا ناں ہے اور صوفیاء اعظم دا ناں ہے۔ اللہ تعالیٰ دی ذات نال اوہدی لگن اور خواجہ غلام فرید صاحب نال اور انہاں دے کلام نال لگن۔ اللہ تعالیٰ، سب بہتر سمجھدے ہن، اللہ تعالیٰ انہاں دے درجات بلند کرے۔ اور میں سمجھدا کہ اس ٹائم جیڑھے دوست آئے بیٹھے ہن، صرف انہاں دی روح نوں خراج عقیدت پیش کرݨ آئے بیٹھے ہن۔ تے کیونکہ کٹھ ہے پیا، چار دوست کٹھے ہن، تے جیویں جاوید چنڑ صاحب کجھ گزارشات کیتی ہن، تے میں ہی ہک چھوٹی جہی عرض کریساں کہ اساں جیڑھے سرائیکی خطے دے لوگ ہیں اور جیڑھا کوئی چند ݙینہاں توں اے کربلا دا منظر اے ساݙے سرائیکی خطے چ روہی چولستان چ چلدا پیا ہے۔ اے کربلا، اے ہر دور اچ، اڄ توں 1400، 1500 سال پہلے توں لے تے اڄ تک ہر دور اچ ایویں یزیدیت تے حسینیت دی جنگ رہی ہے اور اس پاݨی دی جنگ رہی ہے۔ میں مختصر آکھساں انہاں صاحب اقتداراں نوں تے تہانوں دوستاں نوں کہ ہݨ اس ڳل نوں بھل ونڄو۔ 74 سال ہو ڳئے، پرامن احتجاج کریسوں، صوبہ گھن تے راہسوں، ساݙا صوبہ ݙیوو۔ میں آکھساں جے انہاں نوں غیرت نہیں آندی پئی تے سانوں ہݨ سرائیکی خطے آلیاں نوں غیرت آوݨی چاہیدی ہے اپݨے حقوق دے کیتے۔ جس ویلے جنگ لازم ہو ونڄے، اس ویلے بندوق تے ہتھیار چا لوݨے چاہیدے۔ روز روز دے مرݨ نالوں ہک واری مر ونڄݨا بہتر ہے۔ میں ہک چھوٹا جیہا قصہ سݨیساں جے تہانوں سمجھ لڳ ونڄے۔ ہک بندے مرغے نوں ذبح کرݨ دا سوچیا اور اس مرغے نوں آکھیا کہ صبح اذان نہ پیا ݙیویں، نہیں تے میں تینوں ذبح کر ݙیساں۔ صبح اس مرغے تے اکھ رکھی، مرغے ݙر دے مارے اذان نہ ݙتی، اس آپدے پر شر کھولے۔ اس ݙوجھا بہانہ بݨایا، اس آکھیا، ڳل سݨ، اذان ہی نہیں ݙیوݨی، پر ہی نہیں کھولݨے، نہیں تاں ذبح کر ݙیساں۔ ٻئے ݙینہہ مرغے نہ اذان ݙتی نہ پر کھولے، لیکن جیویں مرغے دی عادت ہوندی، اس کنی لمبی کر تے کجھ ہلائی۔ اس آکھیا، بھائی، انہاں نوں مارݨ دا کوئی، اس نوں ذبح کرݨ دا بہانہ تاں نہیں بݨا۔ اس آکھیا، مرغیا، جے دھمی وت توں اذان ݙتی یا پر کھولے یا کنی لمبی کیتی، میں تینوں ذبح کر ݙیساں۔ صبح نال اوہدی اکھ ای مرغے تے، تے اس ݙٹھا مرغا زور و قطار بیٹھا روندا ہے۔ اس مرغے توں صبح نال پچھا، ہاں اوئے، موت توں ݙر ڳئیں؟ توں جو زور و قطار بیٹھا روندا ہیں۔ اس آکھیا، میں اس ڳل نوں نہیں بیٹھا روندا، میں روندا اس ڳل نوں بیٹھا، جے موت آ ڳئی ہے تاں آپدے حصے دی اذان تاں ݙیواں چا۔ جے میں اے گندی موت مرنا ہے، 74 سال ہو ڳئے، اس روز روز دے مرݨ نالوں، روز روز اس تباہی و بربادی نالوں، میں تہانوں دوستاں نوں عرض کریساں، ٻاہر نکلو۔ ہݨ نہ جیلاں توں ݙرو، نہ قید توں ݙرو، نہ ہتھکڑیاں توں ݙرو۔ ساݙی سرائیکستان ڈیموکریٹک پارٹی رانے فراز احمد نون دی قیادت وچ فیصلہ کر چکی ہے کہ اساں اس آوݨ والے الیکشن دے وچ اساں ہر سیٹ تے جتھے جتھے سانوں امیدوار اویلیبل ہوئے، اساں آپدے امیدوار کھڑے کریسوں۔ میں اڳے تقریر کراں تے میں گلہ ݙیندا وی جیڑھے سٹیج توں ٻاہر تلے دوست ٻیٹھے ہوندے ہن انہاں نوں کہ تساں سرائیکی قوم نال مخلص نسے، لیکن میں اس سٹیج تے تسلیم کریناں، میں اڳے ہک ݙو سٹیجاں تے آکھیا ہے کہ ایندے وچ سرائیکی لوگاں دا قصور کوئی نہیں، اساں سرائیکی اڳواݨاں دا قصور ہے پیا۔ جس لے اساں آپدے کینڈیڈیٹ کھڑے نہیں کرنے، وت انہاں ونڄݨے کہیں پیپلز پارٹی دے، کہیں نون دے، کہیں کہیں پاسے ونڄݨے، کہیں پی ٹی I دے ونڄݨے۔ انشاءاللہ اے ساݙی جماعت پچھلے الیکشن توں 2 مہینے پہلے رجسٹرڈ ہو چکی ہے۔ اساں ہر سیٹ تے آپدے انشاءاللہ بندے کھڑے کریسوں، اور میں تہانوں التماس کریساں، منت کریساں، کہیں سرائیکی جماعت توں کھڑا ہووے، اس کینڈیڈیٹ دی امداد کرو اور آپدا حق لوو۔ اور میں اے دوبارہ، اساں ویکھیا، میں خانیوالوں چلیاں، میلسی آیا، میلسی توں میں اتھے آیا، میں ݙٹھے کجھ نہریں اچ پاݨی آ ڳیا ہے۔ میں اس بدمعاش حکومت نوں آکھݨا چاہنا، اگر اے کوئی ڈرامہ یا رنگ سازی 10 ݙینہاں بعد وت کیتی، پاݨی روکا، انشاءاللہ اساں سرائیکی قوم اور تمام اڳواݨ ہݨ روڈ بلاک کریسوں، احتجاج نہ کریسوں۔ اور ݙوجھے میں تہانوں ݙساں چا، ہݨ بڑے بڑے مداری آئے ودن، کوئی نون دے پلیٹ فارم توں، کوئی پیپلز پارٹی دے پلیٹ فارم توں، کوئی پی ٹی I دے پلیٹ فارم توں۔ خدا دا ناں ہی نے، وسݨا چھوڑ ݙیوو۔ حضرت علی المرتضیٰ دا قول ہے، جس موری چوں ہک واری ݙنگ لڳ ونڄے، اس موری اچ وت انگل نہیں گھتݨی چاہیدی۔ 74 سال ہو ڳئے تہانوں انہاں موریاں اچ انگل گھتیندیاں۔ خدا دا ناں ہی نے، آپدا ہتھ بچاؤ اور آپدے امیدواراں نوں ووٹ ݙیو۔ میں آخری ݙوہڑے نال ڳالھ مکیساں۔ اساں شوق دے پنجرے بھن چھوڑن، ہݨ فصلی بٹیرے تاں رکھݨے ہی نہیں۔ زمین بھاویں پئی ویران راہسی، اے کنجر بے ایمان مزیرے تاں ہݨ رکھݨے ہی نہیں۔ وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی